دروت ءُ درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شما زانت کہ ما لہتے روچ انت کہ شہری صنعتانی سرا گپا ایں، شہری نازرکیانی سرا گپا ایں، بلے صنعتانی کہ ہما سلسلہ ایں، ہما رد ایں، آ برجاہ انت۔ گوستگیں ہفتگا ما صنعت اشتقاق ءُ صنعت تجنیس ءُ ایدگہ صنعتانی باروا گپ جتگ ات۔ مرچی ما گپ جنیں صنعت تکرار ءِ باروا ءُ پدا دیمترا روان کنیں۔ صنعت تکرار یا تقریر۔ تکرار یا تقریر ہما صنعت ءَ گوشنت کہ آئی ءِ تہا دو لبزانی یک مانا ءُ بزانتے بہ بیت ءُ شعر یا بندانی تہا یک وڑا جم کنگ بہ بنت۔ بزاں لبزانی تہا وہدے شعر یا بندے ءِ تہا لبزانی لیس ءُ پلیس بزاں تکرار بہ بیت، بزاں وار وار بیت۔ پتھر کو گوہر کہہ کہہ کر، بدتر کو بہتر کہہ کہہ کر، ہم نے ماحول بگاڑا ہے، رہزن کو رہبر کہہ کہہ کر۔ صنعت ترصیع۔ شعر ءِ دوئیں بندانی تہا پہ رد ءُ بند انچیں لبز آرگ بہ بنت، آہانی سنگ ءُ وزن ءُ پیش رد یک بہ بنت۔ پہ درور، تیرا حسن ہے عالم عالم، میرا عشق ہے تنہا تنہا۔ عالم عالم، تنہا تنہا۔ اے لفظانی سرا دلگوشداری دئیگی۔ صنعت مرآۃ النظیر۔ شعر ءِ تہا انچیں لفظ جم کنگ بہ بنت کہ آہانی بزانتانی تہا گوں یکے دومی ءَ ہمگرنچی بہ بیت، بلے اے سیادی ءُ ہمگرنچی دگری ءُ ہمدپی بزاں تضاد ءُ تقابل ءَ مہ بیت۔ مرآۃ النظیر گوشگ بیت۔ درور ءَ بچارت، کہاں ہے ساقی محفل، کہاں ہے جام و سبو، اوئے عطر فشاں نغمہ بار ہے یارو۔ اے شعر ءِ تہا لبز ساقی، جام ءُ سبو ءِ تہا گوں یکے دومی ءَ سیادی است کہ ہمے سیادی دگری ءُ دیم پہ دیمی نہ انت۔ دگہ شعرے، خط بڑا، زلفیں بڑی، گیسو بڑے، کاکل بڑے، حسن کی سرکار میں جتنے بڑے، ہندو بڑے۔ صنعت تلمیح۔ اے صنعت شعر ءِ تہا یک انچیں لبزے، نامے کہ آ یک نامداریں قصہ، ویل، کارست یا نیکراہی ربیت ءِ نیمگا مردم ءِ دلگوش ءَ بہ بارت۔ تلمیح انت۔ گندگا تلمیح ءِ لبز کسان بنت، بلے ایشی ءِ پژدر ءَ سرجمیں قصہ ءُ بندپترے اندیم بیت۔ نوں ادا اے درور ءَ بچارت، ماں مکہ ونگ اتنت، ہپت مکہیں ونگ، ہپت مکہ گدارے، امرؤ القیس کماندار۔ اے سید ہاشمی ءِ شعر انت۔ اے شعر ءِ تہا عشر معلقات یا اصحاب معلقات ءِ نیمگا اشارہ کنگ بوتگ کہ آہانی شعر ماں خانہ کعبہ ءِ دیوالانی سرا درنجگ بوتگ اتنت کہ ہمے شاعرانی سروک امرؤ القیس ات۔ جان ءِ بند بند چو شیا وتی داگ داتگ مدام، ہانی ءِ زیمیں دل ءِ زیملاں گوشدار منا۔ جان ءِ بند بند چو شیا وتی داگ داتہ مدام، ہانی ءِ زیمیں دل ءِ زیملاں گوشدار منا۔ اے ظفر علی ظفر ءِ شعر انت۔ اے شے مرید ءِ ترانگ ءَ پرینیت کہ آ ہانی ءِ جتائی ءَ، ہانی ءِ غم ءَ وتی جان ءِ بند بند ءَ داگ دنت۔ صنعت مبالغہ۔ شعر ءِ تہا مردمے ءِ توصیف انچو کنگ بیت یا انچو ایر جنگ بیت کہ اشکنوک ہمے گمان بکنت کہ چدو دیم نوں دگہ ہچ گپ پش نہ کپتگ۔ ایشی ءَ یک تہرے ءَ غلو گوشنت۔ ہما گپ کہ گوشگ بوتگ، آئی ءِ عادت ءُ عقل دوئیں منگ ءَ تیار بہ بنت۔ چوکہ آج پھر یاد آ گئے کچھ بیتے دن، آج پھر آنکھوں سے دریا بہہ گیا، آنکھوں سے دریا بہہ گیا۔ اے لبزانی سرا دلگوش دئیگی۔ نوں ادا ظفر علی ظفر ءِ شعر ءَ دلگوش کنیں۔ بیا بہ بر ہوش ءَ سرے قدہیں چماں گوں وتی، نوشگ ءَ کیف ءُ شراب ءِ کسے بے سار نہ بیت۔ چونا عقلی گپ ءَ نہ منیت کہ شراب مردم ءَ اثر مہ کنت ءُ مردمے ءِ قدہیں چمانی گندگ ءَ گوں مردم بے سار بیت۔ شاعر ءَ ہمے نہ بوتنی وتی شعر ءِ تہا کتگ ءُ پیش داشتگ۔ قاضی ءِ شعر انت، سہب ءُ بیگاہ یات تئی چو زردکی گوبزاد ءَ جنت، گم چو گودر ءَ دل ءَ پر اتکگ انت۔ یک نیمگے اے شعر ءِ اولی بند ءِ تہا یات تجسیم کنگ بوتگ ءُ مبالغہ ءِ جوانتریں نمونگے کہ یات چو زردکی گوبزا بہ بنت ءُ گم چو گودر ءَ۔ منظور بسمل ءِ شعر انت، کئے بزانت باریں اے شپ مارا کجام رنگا رجیت، ماہکانی شیر شنزیت، لال ءِ شارا تر کنت۔ نوں بچار لس زند ءِ تہا بلکیں چوش مہ بیت کہ رژنائیں ماہکانی شیر بہ شنزیت و پدا لال ءِ شارا تر بہ کنت۔ بسمل ءَ وتی شعر ءِ تہا مبالغہ ءِ برزتریں ٹل دست جتگ۔ صنعت تجاہل عارفانہ۔ ایشی ءِ لبز بلدی بزانت اش انت کہ پہ زانت چیزے ءِ نہ زانگ۔ بزاں تو یک چیزے ءِ باروا زانئے و سرپد ئے، بلے وتا انچش کنئے کہ گوشئے تو ہچ ءَ سہی و سرپد نہ ئے۔ وتی ناآژناگی ءِ پدر کنگ تجاہل عارفانہ انت۔ بھری محفل میں ہزار ہے محبت، یہ لغزش اور پھر میری نظر سے۔ مبارک قاضی ءِ شعر ایں کہ زانت ءَ فلانی بدل ءَ چاردہی ماہیں، یا اشرپی ءِ چانگ انت، چی گوشت کنت مردم۔ صنعت تنسیق الصفات۔ وہدے شعرے ءِ تہا لہتے گال یک وزن و سنگ ءَ وار وار کاینت تہ شعر ءِ زیبائی ءَ ودیننت۔ و ہمے حساب ءَ یک مردمے یا یک چیزے ءِ نام گرگ بہ بیت، گوں آئی ءِ جوانی و صفتاں، ہمے صفت تریں شریں بہ بنت یا ہرابیں۔ درور ءَ ابن انشا ءِ یک دو غزل ءَ، سج گرم، جبین گرم، نگاہ گرم، ادا گرم۔ او سر سے ہے تا ناخن پا نام خدا گرم۔ ہمے وڑا مئے دوستیں سنگت ارشاد پرواز شعر انت، دل مست، بدن مست، ہنارک مست، نگاہ مست، تو انچیں جنکی ئے، تئی درستیں ادا مست۔ صنعت تحلی۔ شاعرے ماں وتی شعر ءِ تہا شعر یا جند ءِ توسیپ ءَ بہ کنت۔ مومن خان مومن ءِ شعر انت، ایسی غزل کہی ہے کہ جھکتا ہے سب کا سر، مومن نے زمین کو مسجد بنا دیا۔ بلے بلوچی شاعری نیمگ ءَ کہ ما کائیں ما گندیں کہ واجہ مبارک قاضی ءَ چہ درستاں گیش اے صنعت کارمرز کتا، بزاں صنعت تحلی۔ قاضی بلی تو آڑال و ابدالے ئے، پوچ کہ بستار تئی، سر کتاباں بلے نام تئی ساری انت، چے نبشتہ کناں؟ ہمے وڑا قاضی دگہ جاہے گوشیت، قاضی ہرچی کت وتی کدا کرزیت، سار نہ بیت، بے سار نہ بیت، من چے بگوشاں؟ پدا قاضی گوشی، قاضی بے تو مہرانی پاکیں بندر تہنا گریت۔ پدا قاضی گوشی کہ تئی گنگی ءَ را زبان پر انت گوں سپت و گالاں۔ سلام قاضی تو باز گوشتگ، ما ہچ نہ گوشت۔ بلوچی عہدی شاعری ءِ تہا ہوں مارا تحلی ءِ ربیت گندگا کیت۔ فاضل ءِ شعر انت کہ بس کن و فاضل عاقلاں کس یار نہ کنت، عاقلیں تہنا گوں صدا بازار نہ کنت۔ پدا فاضل گوشیت، کوتا کن فاضل کہ سخن یکے، کس تئی گپتاراں نہ کنت شکے۔ اردو شاعری ءِ تہا و صنعت تحلی ءِ کارمرزی ءِ مارا بے حساب درور دست کپیت۔ فراز چی گوشی، احمد فراز، کہ اور فراز چاہیے کتنی محبتیں تجھے، ماہوں نے تیرے نام پر بچوں کا نام رکھ دیا۔ مرزا غالب چی گوشی، ہیں اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کا ہے انداز بیاں اور۔ صنعت مکر شاعرانہ۔ شعر ءِ تہا یک انچیں گپے گوشگ بیت کہ اصل ءَ آئی ءِ اندری مانا و بزانت دگرے بیت و سرظاہر ءَ دگرے۔ علی جان داد ءِ شعر انت، گوات و وشبو دراہ پریشان انت گوزنت، گوں کپوتاں دوشی کئے اسکارتا۔ صنعت ادماج۔ شعر ءِ تہا انچیں لبز و جوڑشت کارمرز کنگ بہ بنت کہ چریشاں مچانکی دروشم ءَ دو مانا و بزانت ودی بہ بنت۔ دوئیں وتی جاگہ ءَ راست و پدر بہ بنت۔ وانوک ءَ اے اجازہ انت کہ آ یک مانا و بزانتی بزوریت و دومی ءَ رد بہ کنت۔ اے فیصلہ گوں وانوک ءِ زانت و زانگ ءَ انت۔ چو کہ تیرے سرو قامت سے ایک قد آدم، قیامت کے فتنے کو کم دیکھتے۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں دیوان کہ ما صنعتانی باروا گپ جت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔